شکار ہوئی رہیا وے۔ کتنیاں زیادہ بوٹاں اس لے منگلا ڈیم نے اندر، اور اے سامنے تکو کتنی بڑی بوٹ ہے پانیاں چ۔ اے تکنے پے او۔ اور اے جیڑا ٹھیکہ ہونا وے اتھوں منگلا ڈیم نا، فشنگ نا، اور مچھیرے جیڑے نا، او فر بوٹاں لئی کے اچھنے نے اس ڈیمے نے اندر، اور بہوں بڑی تعداد جیڑی ہے نا اس لے ڈیمے نے اندر موجود ہے، شکار کری رہے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ جناب، اے اج نا تساں سیکنڈ ولاگ تکن لگے ہو۔ جس طرح کہ میں تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی کہ سائیڈ وال جیڑی ہے اس نی کنکریٹ اج سیکنڈ ٹائم اپر شروع ہو جاسی۔ تے جناب تکن لگے ہوسو کہ کنکریٹ پلانٹ جیڑا ہے او ایکٹیو ہوئی گیا ہے اور کنکریٹ ہن لے کے جائی رہے ہیں ٹاپ والی سائیڈ اپر۔ تے انشاءاللہ تساں کی ٹاپ والی سائیڈ اپر سارا ویو کراساں کہ کنکریٹ پروسیس جیڑا کس طرح ہوئی رہیا ہے۔ باقی انشاءاللہ رستے چ تساں کی جناب منگلا ڈیم نے نظارے بھی تکاساں۔ تے اچھو سٹارٹ کرنے اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ مکسچر تساں تکن لگے ہو جناب، ہن ریڈی ہوئی گیا ہے اور ہن کنکریٹ جائی رہی ہے ٹاپ والی سائیڈ اپر۔ انشاءاللہ ماڑی کوشش ہوسی کہ تساں کی کمپلیٹ جیڑا کنکریٹ پروسیس ہے نا، او وی دساں اور جانے تساں کی جناب نا رستے چ منگلا ڈیم نا جیڑا ویو ہے نا، او وی تساں کی دساں۔ جس طرح کہ تساں لاسٹ ولاگ ہی تکیا سی نا کہ جیڑا فشنگ والے بندے نے، او بہت زیادہ جان لگے نا اج کل مچھیرے۔ تے ڈیمے چ جس سائیڈ پر تکو نا مچھیرے ہی ہے، او وی تساں کی ویو دساں۔ اور جناب ہے ہن مکسچر نکلی گیا اتھوں۔ اچھا، ہن جلنے آں تساں کی لے کے ٹاپ والی سائیڈ پر، تے رستے نے ویو وی تساں کی تکانے آں، تے باقی جناب انشاءاللہ تساں کی کنکریٹ پروسیس وی دسنے آں۔ جی ویورز، تساں تکن لگے ہو منگلا ڈیم نا ویو، اور سامنے تساں تکو جناب کہ بوٹ جیڑی ہے نا اس نے اندر چلی رہی ہے، اور اس سائیڈ پر تساں دسنا تے تکو کس لیول پر شکار ہوئی رہیا ہے، کتنیاں زیادہ بوٹاں اس لے منگلا ڈیم نے اندر، اور اس سامنے تکو کتنی بڑی بوٹ ہے پانیاں چ۔ اے تکنے پے او۔ اور اے جیڑا ٹھیکہ ہونا وے اتھوں منگلا ڈیم نا، فشنگ نا، اور مچھیرے جیڑے نا، او فر بوٹاں لے کے اچھنے نے اس ڈیمے نے اندر، اور بہوں بڑی تعداد جیڑی ہے نا اس لے ڈیمے نے اندر موجود ہے، شکار کری رہے نے۔ دو دو بوٹاں جیڑیاں نا، او کٹھیاں چلن لگیاں۔ اس سائیڈ اپر وی اگر تساں دساں نا، تے او تکنے پے پار، اتھا وی دو بوٹاں کٹھیاں ہن۔ فر اس سائیڈ اپر وی تکو بوٹ، اور اس سائیڈ اپر وی۔ کیونکہ پانی ہن ڈھلنا جانا نا، تے جسلے پانی ڈھلنا نا، تے اس لے شکار جیڑا نا صحیح اپنے عروج اپر ہونا وے۔ اس اک سائیڈ تکی ہے نا پلے نی، ہن تساں کی دوسری سائیڈ نا ویو کرانے آں کہ اس سائیڈ اپر کیا سچویشن ہے۔ ہن تساں ویو تکن لگے ہو پلے نی دوسری سائیڈ، اور ادھر وی تساں تکن لگے ہو دو بوٹاں جیڑیاں ہن، او اس سائیڈ اپر اگے جائی رہیاں ہن، اور اس نے وچ تکو ادھر وی۔ منگلا ڈیم نا پانی جیڑا وے ہن کم ہونا شروع ہوئی گیا وے تیزی نال، کیونکہ جیڑا پہلا مہینہ سی نا، اس نے چ پانی بالکل مائنر جا جیڑا نا او لینا سی پیا، لیکن ہن پانی تھوڑا تیزی آئی ہے، اس وجہ تو ہن شکار جیڑا نا او تیز ہوئی گیا وے۔ یہ ساری صورتحال تکی ہے جناب تساں منگلا ڈیم نی کہ جناب فشنگ جیڑی ہے نا اپنے عروج پر پہنچی گئی ہے۔ اتھوں یہ سارے جانے پھر اگے جڑی کس آلی سائیڈ پر جاسن، اور اس سائیڈ پر بھی جناب نا، کیونکہ بہت بڑا ایریا ہے، اور اس نے تساں کی پتہ ہے نا کہ بڑے بڑے سیگمنٹ ہیں، اور جیڑا سب تو بڑا سیگمنٹ ہے نا جیڑا، وہ جڑی کس آلی سائیڈ پر ہے، اور اس سائیڈ پر سارا فلو ہے انہاں نا۔ باقی اس سائیڈ پر بھی دوروں ہوئی سکنا کہ کیمرہ زوم نہیں کری سکنا، لیکن کافی زیادہ بوٹاں اس سائیڈ پر بھی ہیں، یعنی کہ پورا منگلا ڈیم جیڑا نا اس لائن نا کور کیتے ہوئے۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ پر تساں کی ویلکم آخنا وا۔ اور کنکریٹ پروسیس جیڑا وا سٹارٹ ہوئی چکیا وا ہے، جس طرح کہ تساں کی پتہ کہ رٹھوا ہریام برج نی میرپور سائیڈ نا ایک کم ہے، اور اس نے دوسرے سیگمنٹ نا جیڑا دوسرا سٹیپ ہے نا، وہ اج فائنل ہوئی جاسی۔ اور اج تساں کی انشاءاللہ کمپلیٹ ہی صورتحال دساں، اور انشاءاللہ اس تو بعد پھر جیڑا تھرڈ سٹیپ ہے اور فائنل سٹیپ جیڑا ہونا وے چھت نا، انشاءاللہ پھر وہ سٹارٹ ہوئی جاسی، اور اس نے اوپر سریے نا کم سٹارٹ ہوسی، اور پھر انشاءاللہ اس نی کنکریٹ شروع ہوئی جاسی۔ شام تو پہلے نا تھوڑا منظر ہے، اور جس طرح کہ تساں کی میں دیہاڑی نے ولاگ دسیا سی کہ انشاءاللہ اج ہر حالت وچ جیڑا ہے او کنکریٹ جیڑی ہے نا او فائنل ہوسی۔ خوبصورت جا ویو تساں تکن لگے ہو اس لے رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ کنکریٹ پلانٹ اساں کی ویو کرایا ہوا ہے اور اتھوں جیڑا نا گڈی کنکریٹ لے کے آئی گئی ہے اور اتھا بس ہن کنکریٹ پروسیس جیڑا ہے وہ سٹارٹ ہونے لگا ہے۔ اچھا، ہن جلنے آں اینڈ آلی سائیڈ اپر اور تساں کی ادھروں دسنے آں کہ کنکریٹ جیڑی ہے نا، او کس سائیڈ اپر پین لگی ہوئی ہے۔ سریا جیڑا ہے، او نہیں رکھنا سٹارٹ کر چھوڑیا ہوا ہے۔ نیکسٹ سٹیپ اساں تکن لگے ہوئے ہو۔ اور اس سائیڈ پر ویلڈنگ بھی جناب ہون لگی ہوئی ہے، کیونکہ ایک سٹیپ جیڑا ہے جو مکمل نہیں ہونا، تے نیکسٹ سٹیپ نا جناب جیڑا آغاز ہے نا، وہ بھی ہوئی جانا ہے۔ اس نے ایڈوانس جیڑی ہے نا تیاری ہوئی ہے، جس طرح جیسا کہ پتہ کہ کم جیڑا ہے نا بہت تیزی نال جاری ہے۔ کنکریٹ پمپ نے تھرو دیکھو، کنکریٹ جناب اتھا پہنچی گئی ہے اور پہلے جیڑا نا اس سائیڈ کی مکمل کرسن اور پھر دوسری سائیڈ پر کنکریٹ کرسن۔ دو سائیڈ والاں جیڑیاں نے او بنسن۔ پہلے کل نے ولاگ چ دسیا سی کہ جیڑا باٹم ہے، او اس کی فائنل کیتا سی اور اس لے اساں تکن لگے کہ جیڑیاں سائیڈ والز ہیں نا، انہاں کی فائنل کری رہے اور پھر انشاءاللہ نیکسٹ، جس طرح کہ تساں کی لاسٹ ولاگ وچ دسیا سی کہ جیڑا اس نا چھت ہے، اس کی بھی بالکل فائنل کر چھوڑیا ہوا ہے اور کین کپیاں نی مدد نال اس کی بھی اگے توڑی کے بالکل بیلنس کر چھوڑیا ہوا ہے اور اس نال لیولنگ ہوئی سی، ہر چیز جیڑی ہے نا تساں کی دیہاڑی نے ولاگ وچ میں دسی سی۔ اور اس لے اساں تکن لگے ہو جناب کہ کنکریٹ پروسیس جیڑا سائیڈ وال نا او فائنل ہوئی جاسی اور پھر انشاءاللہ اس تو اگے جیڑا نیکسٹ جیڑا کم سٹارٹ ہوسی نا، کیا کہ ٹاپ نا جس لے پروسیس ہونا ہے تو اس نے پھر پائپ وغیرہ جیڑے ہونے او بھی اگے لے کے جانے اور پھر ہر سٹیپ پچھے جس طرح کہ تساں کی پتہ نا کہ چار جیڑے پائپ نا انہاں کی کلوز کرنے نے اور پھر انہاں نے اندر کیبلاں ہونیاں نے، انہاں نی سٹریسنگ ہونی ہے، انہاں نی گراؤٹنگ ہونی ہے۔ اے سارا پروسیس انشاءاللہ نیکسٹ جیڑا ہوسی او بھی تساں کی دساں۔ اور امید یہی ہے کہ اس تو فوراً بعد جیڑا نا نیکسٹ سٹیپ جیڑا اس نا آغاز ہوئی جاسی اور بہت جلدی جناب اے پروسیس جیڑا وہ چلی رہیا ہے۔ دو سیگمنٹ انشاءاللہ پھر فائنل ہوئی جاسن جس لے چھت اس نا مکمل ہوئی گیا۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں ویو تکن لگے ہو جناب کہ تساں کی ہر سٹیپ نی جیڑی او اپڈیٹ میں دئی رہیا واں کہ کس ٹائم کیا کم ہوئی رہیا ہے۔ ڈے نائٹ ولاگ تساں ماڑے تکی رہے ہو اور انشاءاللہ اس تو بعد نیکسٹ جیڑا پروسیس سٹارٹ ہوسی تساں کی اس نی اپڈیٹ بھی دیساں کہ چھت نا جناب جس طرح پروسیس سٹارٹ ہویا تو اس نی کیا کمپلیٹ تیاری ہونی ہے اور کس طرح جناب یہ سارا پروسیس اتھا ہوسی۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں کی میں اس لے اپڈیٹ دینا پیا کہ جیڑا گینٹری ورک ہے، اس نا دوسرے سیگمنٹ نا دوسرا جیڑا سیٹ ہے نا، او مکمل ہوئی جاسی اور انشاءاللہ پھر لاسٹ جیڑا نا تیسرا سٹیپ مکمل ہوسی۔ اس طرح دو سٹیپ جیڑے او گینٹری نے جیڑے دو سیگمنٹ انشاءاللہ او مکمل ہوئی جاسن۔ اور پھر اس نے اندر بھی کیبلاں پیسن، پھر انہاں نی سٹریسنگ وغیرہ ہوسی اور پھر انشاءاللہ تیسرا جیڑا سیگمنٹ ہے نا، اس نا آغاز ہوئی جاسی۔ سائیڈ وال نی کنکریٹ جیڑی ہے تساں کی سامنے نظر آئی رہی ہے، اور انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی او تساں نال میں لازمی شیئر کرساں۔ اسے نال اج نے ولاگ میں اتھی اینڈ کرنا وا۔ اپنی دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو نا نوٹیفکیشن تساں تک سب تو پہلے پہنچی سکے۔ تے اسے نال میکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔